کوہلو میں سیلابی صورتحال سے ضلع بھر میں تباہی کے مناظر۔ سیلاب نے ہزاروں لوگوں سے چھت چھین لی۔ لوگ بے یار و مددگار کھلے آسمان تلے بیٹھے ہیں۔ سیلاب متاثرین کے درد ان کے سوا کوئی اور محسوس نہیں کر سکتا۔ ان بے یار و مددگار متاثرین کا سہارا آسمان پر ہے۔ سیلاب متاثرین کے لبوں پر حکومتی امداد نہ ملنے کے شکوے ہی شکوے۔ ہچی گنجائش نیست، نی پڑ دیگا چنے نہ دکے ما ایشی اڈتی نہ دکے ما داتی تی نے بورائے داتی نے چائے داتی نے رشنے داتی نے دومی امداد کتو ہچو روڈے چکا جکتو ہمے دابے پولیس والی تاں گڑتوشتگ اتاں۔ ماری اشے ناتی دکے ما ایشی اڈتی نا بت کپتگ اتاں، دو کوٹو میں کپتا، میں غریبی داں ہست نا۔ او کپتگاں، میں دو کوٹو کپتا، میں چار دیواری کپتا، ما ہمیشہ خیمہ اندر غال نشتی ہوں، نہ سرکارے، نہ ادا حکومتے۔ اے یکی دور شغالی کاں لیویز والی چھراں گڑد درواں یا شے دیاں چینا۔ ادا بیا سروے کاں گڑد برو میں دو خیمہ سوا شاد گندگے میں لوگ اے سسٹم اے سمے کل ہمیشہ اندر کپتی ہیں۔ ما حکومت اش اپیل نہیں کہ بھائی مار سنبھالے، ما دے آخر میں شہر والی ہوں۔ سیلاب تباہی کی المناک داستانیں چھوڑ گیا۔ سیلاب متاثرین مختلف مشکلات سے دوچار ہیں۔ وزیر اعلیٰ بلوچستان اور وفاقی حکومت کو چاہیے کہ سیلاب متاثرین کی ہر ممکن مدد کو یقینی بنایا جائے تاکہ ان کی مشکلات بڑھنے کے بجائے کم ہو سکیں۔ وش نیوز، کوہلو۔